بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 9 ربیع الثانی، 25 اکتوبر، ٻدھ دی ݙینہوار، ممتاز طارق وکھری ڳالھ گھن تے تہاݙی خدمت اچ حاضر ہاں۔ امید کرینداں میݙے سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو۔ ویڈیو علیزہ سحر دے متعلق ہے، لیکن میں ایندے وچ کوئی تبصرہ نہ کریساں، کوئی لوݨ مرچ کہیں ڳالھ کوں نہ لیساں، نہ ڳالھ دی تفصیل اور تشریح اچ ویساں، نہ میں اوندی لیک ویڈیو ݙکھالݨی ہے۔ اگر ایں بھالے اچ ٻیٹھو تاں ایں ویڈیو کوں چھوڑ ݙیو، اے تہاݙے واسطے نہیں۔ اگر کوئی ٻی ایندے وچوں مثبت پہلو ہن جیڑھے ڳالھ تے، میں انہاں دے اتے ڳالھ کریساں، انہاں کوں سݨݨ چاہندو تاں میݙے نال رہ ونڄو۔ سویرے سویرے اے پوری خبر نظری ہے سوشل میڈیا دے اتے کہ ساݙے پنجاب دی معروف یوٹیوبر اور ٹک ٹاکر علیزہ سحر، اوندی ویڈیو جیڑھی ہے ذاتی لمحات دی لیک تھی ڳئی ہے۔ ہک طوفان بدتمیزی اٹھیا پئے سوشل میڈیا دے اتے، فیس بک دے اتے ونڄو پئے، ٹویٹر دے اتے ونڄو پئے، یوٹیوب دے اتے ونڄو پئے، طرح طرح دیاں ویڈیوز ہن، طرح طرح دے کمنٹس ہن، طرح طرح دے تبصرے ہن، لیکن اساں ایں چیز دے وچ کائنا ویسوں۔ میں ݙینہہ سارا سوچیندا وی رہ ڳیاں کہ کیا میکوں ایں ٹاپک دے اتے گفتگو کرݨی چاہیدی ہے۔ میں سوچ سوچ کے اے فیصلہ کیتے میں کہ گفتگو کریسوں سرسری جہیں، لیکن ہوندے وچوں اساکوں کرݨا کیا ہے، اوندے اتے تھوڑی جہیں ڳالھ کر گھنسوں تے تساں میݙی ویڈیو دے نال رہسو۔ ڳالھیں ݙو تہاکوں ݙسیندا پیاں۔ ہک میݙا رشتہ دار ہا، اے تساں جیندی تصویر ݙیہدے پیو، مرحوم محمد یار خان امداݨی۔ ایندا ایکسیڈنٹ دے وچ انتقال تھی ڳیا، اے ساݙے درمیان موجود کائنی۔ ہک ݙینہوار اے تے میں کٹھے ٻیٹھے ہاسے، میݙا ملیر ہا۔ تے میکوں پیا آہدے، ممتاز خان، فرض کرو اللہ تبارک و تعالیٰ اعلان فرماوے کہ میں فلانے شہر دے وݙے چوک دے وچ وݙی ایل سی ڈی لا کراہیں تہاݙے او کرتوت ݙکھلیساں جیڑھے تساں لوکیں دے اکھیں کنوں اوجھل تھی کے کریندو۔ ولا کیا بݨسی؟ میں کہیا، یار، اے تاں ٻہوں مشکل ڳالھ ہے، اے تاں وݙی ڳالھ کیتی چا۔ اوں آکھیا، یار، جیڑھی میݙی سوچ ہے، 90% لوگ خودکشی کر ویسن شرمندگی توں بچݨ دے واسطے۔ ہݨ لوگ جیڑھا کوئی نظر آندے پوندن، او ہوندے کائنی۔ ممتاز طارق ویڈیوز بݨیندے، بڑیاں اچھیاں ڳالھیں کریندے، علم آلیاں ڳالھیں کریندے، تہاکوں پسند آندے، تساں سوچیندے ہوسو اے دنیا دا اچھا انسان ہے یار، لیکن آف the camera اے کیہو جیہاں بندہ ہے، تہاکوں کوئی پتہ کائنی۔ اے رات دی تاریکی اچ، تنہائی دے عالم اچ کیا کیا کریندے، اے تساں کنے اوجھل ہے۔ اوجھل کون کیتی کھڑے؟ ستار العیوب پروردگار عالم۔ اے اوندی صفت ہے، بندے دا عیب لکاوݨ، اور او لکائی کھڑے۔ اساکوں چاہیدا ہے کہ اساں اپݨے پروردگار دی پیروی کریندے ہوئے کہیں انسان دا کوئی عیب ہتھیں آ ونڄے تاں اوکوں اچھالݨ شروع نہ کر ݙیوں۔ تساں کہیں دا عیب لکیسو تے او ذات تہاݙے عیب لکیسی۔ ݙوجھی ڳالھ اے ہے کہ ساݙے علاقے دے وچ ہک رواج ہے کہ کہیں عورت کنوں عزت عصمت دے سلسلے دے وچ کوئی کرپشن تھی ونڄے، کوئی غلطی کوتاہی تھی ونڄے، تاں اوکوں کالی قرار ݙے ݙتا ویندے۔ خوش قسمت ہوندی ہے جیندی جان بچ ونڄے۔ ولا انہاں کیتا کیا ویندے، اوکوں زندگی دا تھورا ݙے ݙتا ویندے، اوکوں ایسے لوکیں دے وچ بھیڄ ݙتا ویندے، پرنا ݙتا ویندے، شادی کر ݙتی ویندی ہے، جیڑھے تہاݙے پہلے شادی غمی نہ ہووے، جنہاں دے نال آ ونڄ نہ ہووے، او عورت کوں اے اجازت کائنی ہوندی کہ او ساری زندگی تہاݙے در تے آوے، تہاݙے منہ متھے لڳے یا تہاݙے سامݨے آوے۔ بس اوکوں زندگی بخش ݙتی ڳئی، او ونڄے اپݨی زندگی گزارے، اساں کنوں ختم، او نہ ساݙے سامݨے ہوسی، نہ ساݙے منہ متھے لڳسی۔ اے غیرت دے دور دی ڳالھ ہے، لیکن افسوس ہے کہ اڄ کل غیرت دا پہلو وچوں نکل ڳئے، اینکوں بزنس بݨا گھدا ڳئے۔ میݙے نال کہیں کوں کاوڑ ہے نا، اٹھی کریں الزام لا ݙیسی، اے میݙی ذال دی عزت دا جیڑھا ہے نا خراب ہے، لہذا اے میݙا کالا ہے، میں کنوں اے 2-4 لکھ مار گھنسی، تریمت کوں ویچ کریں اݙو ہی 5-7 لکھ مار گھنسی، ایویں لکھیں the game بݨا کریں کئی ݙیہاڑے آسودگی دے گزریسی، زندگی تباہ تھئی میݙی، زندگی تباہ تھئی اوں خاتون دی۔ جیڑھی ساری عمر نہ پیو ماء دا منہ ݙیکھسی، نہ بھراویں کوں مل سڳسی۔ او گھر جیندے وچ اوں بچپن گزاریا ہا، اوں گھر دے وچ او پیر نہیں پا سڳدی، جے تئیں جیندی ودی رہسی۔ ہک غلطی دی اتنی وݙی سزا، میݙا خیال ہے، انسانیت کوں ٻہوں وݙی ڳالھ ہے۔ اچھا، ایہو جہیں ہک تریمت شودی کنوں کوتاہی تھی ڳئی، کوئی غلطی تھی ڳئی، اونکوں ݙے ݙتو نے کہیں ٻنھے لوکیں کوں، او آئے اونکوں گھن کے ویندے پئے ہن۔ نال کھیت دے وچ ہمسایاں کوئی کھیت دے وچ کم کریندیاں ودیاں ہن، انہیں ݙٹھے بھلی او فلانی کوں گھدی ویندن۔ پچھے آپس دے وچ آکھݨ پئے ڳن، ادی، او کالی تھئی شودی وکی ویندی ہے، ولا منہ متھے لڳوں، ٹکروں نہ ٹکروں، ڄلو ایندے نال الا تے گھنوں۔ اوندے راہ تے ونڄ کھڑین، جوان جیڑھے گھدی ویندے ہن، او ہک پاسے تھی کھڑن۔ انہیں عورتیں آپس وچ الائے، انہیں دے وچوں ہک عورت پئی آہدی ہیں دی کالی تھی پئیں۔ اوں تریمت خوبصورت جواب ݙتے، اوں آکھیا ادی کالیاں ساریاں ہیسے پیاں، کالیاں ساریاں ہیسے پیاں، میں پکڑیج پئی ہاں، میں زہر تھی پئی ہاں۔ میݙی ڳالھ کوں سمجھ گھدا ہوسے وے۔ ہݨ میں تہاݙی خدمت وچ گزارش کراں کہ ساݙے وی ویڈیو ثبوت کٹھے تھیندے پن۔ رحمان قادر مطلق دی اکھ اساݙی ہر ہر حرکت کوں، ہر ہک کم کوں نوٹ کریندی پئی ہے۔ اے ویڈیو ثبوت وی ساݙے بݨدے پن، اساݙی تحریری ثبوت وی جمع تھیندے پن۔ میݙے ہک ایں کندھے دے اتے فرشتہ ٻیٹھے، ٻیا ایں کندھے دے اتے فرشتہ ٻیٹھے، جنہیں دے ذمے اللہ سئیں لائق ممتاز طارق جیڑھا کجھ کرے، انہیں چیزیں کوں نوٹ کریندے ونڄو۔ قیامت والے ݙیہاڑے میں اینکوں ݙکھلیساں، بابا توں اے اے کریندا رہ ڳئیں۔ تھیندا پئے نا، بلیو ہے تہاݙا ایں چیز دے اتے۔ بس ڳالھ او ہے، علیزہ سحر دی ویڈیو لیک تھی ڳئی ہے، تہاݙی پروردگار نے حالی لیک نہیں تھیوݨ ݙتی۔ باقی اساں جیڑھا کجھ کرینوں، ایویں اکھیں نوٹ کریں، ہک لمحے واسطے تصور چا کرینوں کہ اساں کیا کیا کرینوں۔ یقیناً تہاکوں علیزہ سحر دی جیڑھی ویڈیو ہے، او بھل ویسی، اپݨے کرتوت تہاکوں یاد ہوسن کہ تساں لوکیں کنوں لک کریں، لوکیں کنوں اوجھل تھی کریں، رات دی تاریکی یا تنہائی دے لمحات وچ کینجھے کینجھے جخ مرینوں، جیڑھے پروردگار لکائی کھڑے۔ میں ہݨ اے ݙسݨ چاہنداں کہ اسلام ساݙے واسطے ہک شیلٹر ہے۔ جیڑھا آدمی ٻیٹھے اسلام دے شیلٹر دے وچ، میݙا ایمان ہے، تہاݙا ایمان ہوسی کہ اونکوں دھپ، گرمی، سردی یا کوئی چیز جیڑھی ہے، او اتنی تکلیف نہ پہنچیسی۔ جیڑھا دین دے اوں سائے کنے نکل کریں ہک پاسے ول ویسی، اوندے اتے ہر مصیبت آ سڳدی ہے۔ ہݨ علیزہ سحر دا کیا ایشو ہے؟ ایندیاں تساں شروعات دیاں ویڈیو ݙیکھو، اے بڑا پردہ کریندی ہئی، بڑے ڈھیلے ڈھالے کپڑے پیندی ہئی، اپݨے جسم دی نمائش نہ کریندی ہئی۔ پنجاب the rich culture ݙکھیندی ہئی، رسوم و رواج ݙکھیندی ہئی، اٹھݨ ٻہݨ ݙکھلیندی ہئی دیہاتی لوکیں دا، جیڑھا بیرونی دنیا وچ پسند کریندا ہوندا، لوک ایندے نال جڑدے ویندے ہن، اوکوں ݙیکھݨ چاہندے ہن۔ لیکن اسلام دی چھتری کنوں نکل کے او سکول دی تعلیم آلی کار تھوڑا جیہاں اڳوں تے تھئے نا، جیڑھے ویلے ٻال او اکھڑی بݨ ڳئے، اوندیاں سوچیں منفرد تھی ڳن، پچھے او ووہے توہے کرݨ پئے ڳئے۔ پچھے ایں سوچے کہ میکوں ذرا زیادہ مزید تیز تھیوݨا چاہیدا ہے۔ جیڑھے ویلے تساں اسلام دی چھتری کنے کھسکسو، اوں ویلے شیطان تہاݙا ہم نوا بݨ ویسی، او ہوں موقع دی تاڑ وچ ٻیٹھا ہوندا ہے۔ پچھے جیڑھا ہے اوں گائیڈ کیتے کہ توں پردہ چھوڑ ݙے، توں وال کھلے رکھ، توں میک اپ کرݨ پئے ونڄ، لپسٹک لائی کر، سوہݨی لڳسیں۔ اچھا، ولا اوں ݙسائے کہ توں ہݨ کپڑے ہی تنگ پاوݨ پئے ونڄ، ٹائٹ کپڑے پاوݨ پئے ونڄ، تیرا کتنی خوبصورت جسم ہے، شباب ہے تیݙے اتے، حسن ہے ماشاءاللہ، توں اے کیوں نویں ݙکھلیندی؟ بس اوں ݙکھلائے۔ پچھے کوں جیڑھے ویلے تساں اسلام دی چھتری چوں نکتھو، رحمان کنوں ہتھ چھڑوا کے شیطان کوں ہتھ ݙے ݙتے وے، پچھے تہاکوں ترقی وی جیڑھی ظاہراً جیڑھی ہے، او زیادہ ملݨ پئے ڳئی ہے۔ کروڑیں روپے دی کوٹھی بݨ ڳئی ہے۔ ہک انسان کوں جیڑھیاں چیزاں زندگی ضرورت ہوندین، او تہاکوں دستیاب تھی ڳئن، میسر تھی ڳئن۔ پچھے تہاݙا مائنڈ جیڑھا ہے، او چینج تھی ڳئے۔ پچھے ایہو کجھ تھئے، جیڑھا کجھ تھئے تہاݙے نال۔ ہݨ چھیکڑ دے وچ میں میسج اے ݙیساں کہ تساں شیطان کوں چھوڑ کے رحمان دی چھتری اچ آ ونڄو۔ اللہ تبارک و تعالیٰ تہاݙے عیب گناہ لکا گھنسی یا کم از کم لوکیں دے ذہنیں دے وچوں بھلا ݙیسی۔ تساں رحمان دی چھتری تلے آ ونڄو، بچ ونڄو ہر قسم دی شرمندگی کنے، بچ ونڄو ہر قسم دی کوتاہی کنے۔ اللہ تعالیٰ ݙو ہتھ ودھا کے ݙیکھو، او ہتھ تھام گھندا رہندے۔ باقی جیڑھا اے دھی بھیݨ دا گلہ گودا کہیں کوں نہ ݙتا کرو۔ ہر کوئی دھیریں بھیݨیں آلا ہے۔ شیطان کہیں ویلے کہیں کوں تھڑکاوے چا، اے کوئی پتہ نہیں لڳدا۔ با اللہ ہر کہیں دے عیب جیڑھے ہن، او کڄی رہ ونڄے۔ باقی ملتان ہے پیریں کنے پر۔ میݙی ویڈیو پسند آئی ہووے، اینکوں لائک چا کرو، چینل وکھری ڳالھ کوں سبسکرائب چا کرو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں کل ولا ٻی ویڈیو نال ملسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔